لېكسىيەنىڭ داۋامى، ۋەتەنداش، ئەمدىلىكتىكى بىزنىڭ قىلىدىغان گېپىمىز نېمە دېسىڭىز، ئەمدىلىكتە سىزگە سۆزلەيدىغان گېپىمىز مۇنداق. بېيجىڭغا قارشى مۇقام، قارشى توۋلانغان مۇقام. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ھەرىكىتى شى جىنپىڭنىڭ كەينىدىن پىچاق ئۇرۇشمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىلەرگە بەلگىلىك، بىرما دېگەن بىر دۆلەت بار، جۇڭگونىڭ جەنۇبىدا، جۇڭگونىڭ يۇننەن ئۆلكىسى بىلەن چېگرالىنىدۇ، ۋەتەنداش. ئۇ بىرما دېگەن دۆلەت بەك ئۇزۇندىن بېرى ھاكىمىيەت بېشىدا ئارمىيە. ئارمىيە ھۆكۈمرانلىق قىلىدۇ بۇ دۆلەتكە، پارتىيەنىڭ رولى يوق. بىرمادا پارتىيە بارمۇ يوقمۇ ئۇنى ئۇققىلى بولمايدىكەن. ئارىلىقتا مۇشۇ 4-5 يىل بۇرۇنلاردا، مەسىلەن، بىرمانىڭ شىمالىي تەرىپىدە گوگەن دېگەن بىر رايون. گوگەن دېگەن بۇ خىتايچە ئىسىم بولسا كېرەك. بۇ گوگەن دېگەن رايوندا ياشايدىغانلارنىڭ ھەممىسى خىتاي كۆچمەنلىرى. ھەم خىتاي كۆچمەنلىرى مۇشۇ يەردە ئائىلىۋى گۇرۇپپا، گۇرۇپپا ياكى ئائىلىۋى باندىت قوشۇنلىرىنى تەشكىللەپ، گوگەن ئارقىلىق پاراكەندە قىلىپ، بىرما ھۆكۈمىتىگە تەھدىت سېلىۋاتقان كىشىلەر. بۇلارنى ئادەتتە ئاتىغان نېمە دەيدىكەن دېسىڭىز، ئارمىيە ئىچىدىن چىققان، يۈز ئۆرۈگەن، ھۆكۈمەت ئارمىيەسىدىن يۈز ئۆرۈگەن كىشىلەر دەپمۇ ئاتايدىكەن. ئۇنىمۇ قويۇپ تۇرايلى. يېقىندا غەرب دۇنياسى، ئەنگلىيەمۇ، فرانسىيەمۇ، ئىككى دۆلەتنىڭ بىرسى، جۇڭگو كومپارتىيەسى ھازىر بىرمانىڭ ئىچكى ئۇرۇشىغا ئارىلاشتى. ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى دېگەندەك بىر گەپنى قىلدى. ھازىر بۇ گوگەن دېگەن يەردە ئۈچ ئائىلە قېرىنداشلار ئىتتىپاقى دەيدىغان ئىتتىپاق، ئۇلارنىڭ قولىدىكى قورال-ياراغ ۋە ياكى ئۇلارغا مەنسۇپ بولغان ئەسكىرىي قوراللىق ئادەملەرنىمۇ شۇ ئىتتىپاق ئىچىدە تۇرۇپ، ئۇلار بىرمانىڭ ھۆكۈمەت ئارمىيەسى بىلەن ئېلىشىۋاتىدۇ، ۋەتەندىشىم. ھازىر جۇڭگو گوگەندىكى ئانا ئاشۇنداق ئۈچ قېرىنداش ئىتتىپاقى. بۇنىڭ ئىچىدە جۇڭگو كومپارتىيەسى ئۈچ قېرىنداش ئىتتىپاقىنىڭ ئىچىدىكى گوگەن ئىتتىپاقى. گوگەن ئىتتىپاقىنىڭ داھىيسى پىڭ دېرىن بىلەن ئىتتىپاقلىشىپ، ئاشۇ يەردە جۇڭگو ئاۋارىچىلىق تېپىۋاتىدۇ دېسىڭىز بولىدۇ ھېسابتا. بۇنىڭ غەرب دۇنياسى دۆلەتلىرىمۇ ئىنكاس قايتۇرىدىغۇ، ئىچكى ئىشلارغا ئارىلاشتى دەپ. بۈگۈنكى ئارىلىشىش ئۇ باشقىچە بولۇۋاتىدۇ. قانداق ئارىلىشىش؟ مەسىلەن، بۈگۈن 12-چىسلا، 13-كۈنى روسىيە فېدېراتسىيىسى بىرماغا بەرگەن ۋەدىسىدە ئالتە دانە ھەربىي ئايروپىلان بىلەن تەمىنلەش، ياردەم بېرىشكە ۋەدە بېرىپتۇ. دەرھال ئەمەلىيلەشتۈرۈپ، بۇ ھەربىي ئايروپىلاندا ئىككىنى ھەربىي، نېمە، بىرما ھۆكۈمەت ئارمىيەسىگە تاپشۇرۇپ، يەنە باشقا ھەربىي مۇلازىمەتلەر، ماددىي ئەشيالارنى قوشۇپ. كۆردىڭىزمۇ؟ ئەمدى بۇ يەردە نېمە شەكىللەندى، ۋەتەنداش؟ گوگەن دېگەن يەردە جۇڭگو ئۈچ ئائىلە قېرىنداشلار ئىتتىپاقى. دېرىنپىڭ دېگەننى قوللاۋاتىدۇ، ھەربىي ئىشلار جەھەتتە، ھەممە جەھەتتىن قوللاۋاتىدۇ. بۇ ئارمىيە ياكى بۇ ئائىلە ئىتتىپاقى بىرما ئارمىيەسىگە، بىرما ھۆكۈمىتىگە قارشى تۇرۇۋاتىدۇ. ئۇ تەرەپتىن بۈگۈن ئەمدى روسىيە فېدېراتسىيىسى ھەربىي ئايروپىلان ياردەم قىلىپ، بىرما ھۆكۈمەت ئارمىيەسىنى قوللاۋاتىدۇ. بۇ نېمە ئىش بولۇپ كەتتى، ۋەتەنداش؟ بۇ روسىيە بىلەن جۇڭگو ئىتتىپاقداش ئىدى يا، بۈگۈن بىرمادا گۇماشتا تەربىيەلەش، گۇماشتا قوللاش. ياكى روسىيەلىكلەر قوللىغۇچىلارنى گۇماشتا دېگىلىمۇ بولمايدۇ، ئۇ بىر ھۆكۈمەت ئارمىيەسى ئىكەن. بىراق جۇڭگو كومپارتىيەسى قوللاۋاتقان گۇرۇپپىلارنى، ئىتتىپاقداشلارنى گۇماشتا دېيىشكە بولىدۇ-دە. بىز بۇنىڭغا سوئال قويىمىز، سىز سوئال قويۇڭكى، بىرمادا روسىيە ھۆكۈمەت ئارمىيەسى تەرەپ، جۇڭگو ئىسيان كۆتەرگەن گوگان ئەسكىرىي قىسىملىرى تەرەپ، بۇ نېمە ئىش دەپ سوئال قويۇڭ، ۋەتەندىشىم. بۈگۈن 13-كۈنى يۈز بەرگەن ئىش. بۇ ۋەزىيەتنىڭ يەنە بىر تەرىپى. ئاندىن باشتا بىز ئېيتقان ۋاقتىدا فىلىپپىن جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا شۇنداق سۆزلىگەنتۇق. بۇنى سۆزلەپ بولدۇق دەيلى، لېكىن بۇ يەردە قويۇلغان بىر سوئال باركەن. ھازىر ئامېرىكا بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدا دۆلەت مۇداپىئە شەرتنامىسى، ئورتاق مۇداپىئە شەرتنامىسى بار. بۇ ئورتاق مۇداپىئە شەرتنامىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى فىلىپپىنغا ۋەدە بەرگەنكەن. ۋەدە بەرگەن ئىدى. يەنى ساڭا بىخەتەرلىكىڭ تەھدىت يېتىپ كېلىدىغان بولسا، ئامېرىكا بۇنىڭغا ئارىلىشىدۇ دېگەندەك ۋەدە بەرگەن ئىدى، ۋەتەنداش. ھەتتا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاۋۇستىن فىلىپپىننى زىيارەت قىلغان ئىدى. فىلىپپىن 9 جايدىكىما، شۇنداق ئۆتكەندە سۆزلىگەنتۇققۇ، ئورۇننى ھەربىي بازا قۇرۇشقا ئامېرىكىغا تاپشۇرغان ئىدى. ھازىر قويۇلۇۋاتقان سوئال، بىز باشتا سۆزلىدۇق، فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا زىددىيەت بولۇۋاتقاندا ئامېرىكا مۇشۇ شەرتنامە بويىچە فىلىپپىن جۇڭگو ئوتتۇرىسىدىكى توقۇنۇشقا ئارىلىشىپ قېلىشى مۇمكىنمۇ؟ ئارىلىشىپ قېلىشى مۇمكىنمۇ؟ دەپ كۆرسەتتى. ئەمدى بۇندا سوئال قويۇلدى. مۇشۇ يەرگە كەلگەن ۋاقتىدا بىر گەپ نېمە دېسىڭىز، يەنە بىر خەۋەردە، يەنە بىر خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، مۇشۇ توغرىدا بىز يۇقىرىدا ئەنگلىيە، فرانسىيە، مۇشۇ فىلىپپىن توغرىسى، فىلىپپىن دېڭىز ئىپادە بىلدۈردى دېدۇققۇ. شۇ ۋاقىتتا جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى نېمە دەپتۇ دېسىڭىز، بۇ سەل يالىڭاچ گەپ ئىكەن، بۇنىڭ ئۆزى خەتەرلىك گەپ دەيمىز-دە بۇنى. نېمە دەپ تاشقى ئىشلار مىنىستىرلىكى دېسىڭىز، فىلىپپىننى كۈشكۈرتۈۋاتقان ئامېرىكا دەپ. دېمەك، بۇ يەردە توقۇنۇش بولمايتتى، بۇ يەردە جۇڭگو بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرمەيتتى. ھازىر ئامېرىكا فىلىپپىننى كۈشكۈرتۈۋاتىدۇ دېگەن مەنىدە گەپ قىپتۇ. مۇشۇنداق گەپ قىلىش دىپلوماتىيە ساھەسىدە توغرا گەپمۇ ياكى سەل يالىڭاچ بولۇپ كەتتىمۇ دەپ مەن گۇمان قىلىپ قالدىم، ھە، ۋەتەنداش. سىز قانداق ئويلايسىز؟ سېنىڭ ئاساسىي مەسىلىسى نېمە؟ بۇ ئىش جۇڭگو بىلەن فىلىپپىن ئوتتۇرىسىدا بولۇۋاتىدۇ. سېنىڭ ئاساسىڭ نېمە؟ پاكىتىڭ نېمە؟ مەسىلەن، ئامېرىكا كۈشكۈرتتى دېيىشكە. ئامېرىكا فىلىپپىن مۇناسىۋىتى بۇ ئىككى دۆلەتنىڭ ئىشى. سېنىڭ فىلىپپىن بىلەن بولۇۋاتقان مۇناسىۋىتىڭ بۇ جۇڭگو بىلەن فىلىپپىن مۇناسىۋىتى دائىرىسىدىكى ئىش. ئامېرىكىنىڭ، سېنىڭ تىلىڭدا ئېيتقاندا، ئامېرىكىنىڭ بۇ يەردە نېمە ئالاقىسى بار، مەسىلەن؟ دىپلوماتىيە ساھەسىدە گەپنى مۇشۇنداق قىلىشقا بولامتى، بولمامتى؟ يەنە بىر دىققەت قىلىدىغان بىر نۇقتا نېمە بولۇۋاتىدۇ دېسىڭىز، ۋەتەندىشىم. بۇ ئىش، مەسىلەن، ھىندى تىنچ ئوكيانغا باغلىق ھالدا ھىندىستاننىڭ دېڭىز فلوتى ياكى ھەربىي پاراخوتى تۈنۈگۈنلەردىن مۇنۇ 12-، 13-كۈنى فىلىپپىننىڭ پايتەختى مانىلاغا يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۇ توغرىدا ھىندىستاننىڭ فىلىپپىن تۇرۇشلۇق باش ئەلچىسى، بىز بۇ رايوندا ھەربىي مانېۋىر، بىللە ھەربىي مانېۋىر ۋە ھەمكارلىق مانېۋىرى ئۆتكۈزىمىز. بىزنىڭ مۇنداق قىلىشىمىز مۇشۇ رايوندا پىرىنسىپقا ئاساسلانغان بىر تەرتىپ بار. جەنۇبىي دېڭىز رايونى، فىلىپپىن ياكى مۇشۇ ئەتراپتا بۇ دېڭىزغا مۇناسىۋەتلىك بىر پىرىنسىپ بار. بىز شۇ پىرىنسىپنى قوغداش ۋە قوللاش ئۈچۈن بۇ قېتىم بىز ھەربىي مانېۋىر ئۆتكۈزىمىز. يەنى فىلىپپىن بىلەن، فىلىپپىن دېڭىز ئارمىيىسى بىلەن ھىندىستان دېڭىز ئارمىيىسى ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ دېگەن. ئەگەر تەرەققىيات، بىز ئەگەر بىلەن بىر جۈملە سۆزلەپ باقايلى. تەرەققىيات مۇشۇنداق تەرەققىي قىلىپ، ۋاقتى كەلگەندە مۇبادا فىلىپپىن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بېرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا ھىندىستان ئارىلىشامدۇ دېگەن سوئال يەنە كەلدى. باشتا ئامېرىكا ئارىلىشامدۇ دېدۇق. ئەمدىلىكتە ھىندىستانمۇ ئارىلىشامدۇ دەيدىغان سوئال مانا تەبىئىي ھالدا ئۆزى كەلدى، ۋەتەنداش. مۇبادا ھىندىستان ئارىلىشىدىغان دېڭىز ئىشلىرى بويىچە فىلىپپىنغا ياردەم بېرىپ ياكى ھەمكارلىشىپ، نېمە؟ رېن ئەيچاۋ، سپارتلى ئاراللىرىدا يۈز بېرىدىغان توقۇنۇش كېڭەيسە ۋە ياكى جىددىيلىشىدىغان بولسا، ۋاقتى ھىندىستان ئارىلىشىدىغان بولسا، ھىندىستان قۇرۇقلۇقتىچۇ؟ قۇرۇقلۇقتا نېمە ئىش قىلىدۇ؟ مەسىلەن، تىبەت چېگراسىدا نېمە قىلىشى مۇمكىن؟ مەسىلەن، ھىندىستان مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسىدا نېمە قىلىشى مۇمكىن؟ ھىندىستان ھەر ئىككى دۆلەت، تىبەتكە، ئۇيغۇرغا چېگراداش دۆلەتتە. قۇرۇقلۇقتا تاغ جىلغىلار ئاراق، كويلۇن پامىر تاغلىرى دېگەندەك، ھىندىقۇش تاغلىرى دېگەندەك مۇشۇ تاغلار ئەتراپىدا ھىندىستان تىبەتكە، ھىندىستان ئۇيغۇرىستانغا چېگراداش دۆلەت. مۇبادا فىلىپپىندىكى توقۇنۇش كېڭىيىپ، بۇنىڭغا ھىندىستان ئارىلىشىشقا توغرا كەلسە، ھەم دېڭىزدا ئارىلىشىشى مۇمكىنمۇ، ھەم قۇرۇقلۇقتا تاغ ئىچىدە يۇقىرىقى جۇڭگو چېگراسى، ھىندىستان چېگراسىدا، مۇستەملىكە ئۇيغۇرىستان چېگراسىدا، مۇستەملىكە تىبەت چېگراسىدا ھىندىستان يەنە ئىش تېرىشى مۇمكىنمۇ؟ ئىش باشلىشى مۇمكىن؟ بۇ سوئاللار تەبىئىي كېلىدۇ. پاكىت ئاشۇ ئىكەنغۇ. بۇ ھازىر بىر يېڭىلىق، ۋەتەنداش، بۇ. مەسىلەن، فىلىپپىن ئەتراپىدا بۇنداق ئىشلار يۈز بەرگەن، ھىندىستان كېلىدۇ، كېتىدۇ دېگەن گەپ چىققان ئەمەس بۇرۇن. بۇ قېتىم تۇيۇقسىزلا ھىندىستاننىڭ بىر ھەربىي پاراخوتى فىلىپپىن مانىلاغا يېتىپ كېلىپ، فىلىپپىن مانىلا دېڭىز ئارمىيەسى بىلەن ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن گەپ، ۋەتەندىشىم. ھازىر بۈگۈنكى سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەرلىرىمىز ھەم لېكسىيە مۇشۇ، ھەم ۋەزىيەت مۇشۇ. ۋەتەنداش، ئاندىن بۇ يەردە بىر گەپ يەنە ئوتتۇرىغا چىقىپتۇ. نېمە دېسىڭىز، باي تەيۋەن توغرىسىدا دېدۇققۇ، گومىنداڭنىڭ رەئىسى شالىيەن چوڭ قۇرۇقلۇقنى زىيارەت قىلىۋاتىدۇ دەپ، بۇنىڭغا مۇناسىۋەتلىك ھازىر تەيۋەندىكى سايلام ئىشلىرىغا مۇناسىۋەتلىك جۇڭگو يەتتە نەپەر دائىمىي ھەيئەتنىڭ بىرى ھېسابلانغان ۋاڭ خۇنىڭ يېقىندا نېمە دەپتۇ دېسىڭىز، مەسىلەن، مۇنداق ماۋزۇ، ۋاڭ خۇنىڭنىڭ بۇ گېپى توغرىسىدا مۇخبىر ئىز قوغلاپ سوئال قويدى، لېكىن تەيۋەن قۇرۇقلۇق كومىتېتى جاۋاب قايتۇرمىدى، دەيدۇ. بۇ خەۋەر 12-ئاي، كەچۈرۈڭلار، 12-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە. نېمە دەيدۇ؟ نۆۋەتتە تەيۋەندە پىرېزىدېنت سايلىمى رېئاكسىيە دەۋرىگە كىردى. دەل مۇشۇنداق پەيتتە جۇڭگو كومپارتىيەسى سىياسىي كېڭەشنىڭ باشلىقى ۋاڭ خۇنىڭ تەشەببۇسكارلىق بىلەن تەيۋەن سايلىمىغا ئارىلاشتى. ۋاڭ خۇنىڭ مۇنداق كۆرسەتمە بەردى: بىرلىك سەپ بۆلۈمى ئازادلىق ئارمىيە ئورگانلىرى بىلەن بىرلىكتە، مانىغا دىققەت قىلىڭ، بىرلىك سەپ بۆلۈمى ئازادلىق ئارمىيە ئورگانلىرى بىلەن بىرلىكتە چېچىلىپ تۇرۇپ، تەيۋەندىكى سايلامغا ئارىلىشىشى كېرەك. دېمەك، بىرلىك سەپ بۇ سىياسەت، بۇ بىر دۆلەتنىڭ تەشكىلىي ئاپپاراتى بىلەن بۈگۈن ئەمدى ئازادلىق ئارمىيە بىرلىكتە ھەرىكەت قىلىپ، تەيۋەندىكى سايلامغا ئارىلىشىشى كېرەك. بۇ ۋاڭ خۇنىڭنىڭ، دائىمىي ھەيئەتنىڭ بىرسى ۋاڭ خۇنىڭنىڭ بۇيرۇقى ئىكەن، ۋەتەنداش. يەنە تەھدىت سېلىپ مۇنداق كۆرسىتىپتۇ ۋاڭ خۇنىڭ: تەيۋەنگە قورال ئىشلىتىش يەنىلا سايلامدىن بۇرۇن ئۇرۇشنى تەن ئېلىشنىڭ يېتەكچى ئىدىيىسىدۇر. بۇ خاتا گەپمۇ يا؟ سايلامغا بىر ئاي قالدى. ھازىر سايلام ھارپىسى 12-ئاي ئاخىرلاشتى، 1-ئايدا سايلام باشلىنىپ تەيۋەندە. ھازىر ۋاڭ خۇنىڭ نېمە دەيدۇ؟ تەيۋەنگە قورال ئىشلىتىش يەنىلا سايلامدىن بۇرۇن ئۇرۇشنى تەن ئېلىشنىڭ يېتەكچى ئىدىيىسىدۇر. بۇ گەپنى ۋاڭ خۇنىڭ قىلىشى كېرەكمىدى؟ بۇ گەپنى رەئىس شى جىنپىڭ قىلىشى كېرەكمىدى؟ بۇ گەپنى ئارمىيە گېنېراللاردىن بىرەر تېرىمۇ قىلىشى كېرەكمىدى؟ بۇ گەپ نېمىشقا ۋاڭ خۇنىڭغا ئېشىپ قالدى؟ نېمىشقا بۇ گەپنى سىياسىي كېڭەشنىڭ باشلىقى قىلىدىغان ئورۇنغا چۈشۈپ قالدى؟ مەسىلەن، سىياسىي كېڭەشنىڭ باشلىقى سەن ئالدىراپ ھەربىي توغرىلىق گەپ قىلماسلىقىڭ كېرەك. ھەربىي ئىشلار توغرىلىق گەپ قىلماسلىقىڭ كېرەك، چۈنكى سېنىڭ قۇدرەتلىك ئارمىيەڭ بارغۇ. بۇ ھەربىي ئىشلارغا ھەربىي گېنېراللار، مارشاللار گەپ قىلىشى كېرەك. بۇ سىياسىي كېڭەشنىڭ ئادىمى ھەربىي ئىشلار توغرىسىدا گەپ قىلىپ نېمە دەيدۇ؟ قاراپ تۇرۇڭ، ما گەپنى. تەيۋەنگە قورال ئىشلىتىش يەنىلا سايلامدىن بۇرۇن، يەنى بۈگۈن ئەتە دېگەن گەپ بۇ. سايلام 1-ئايدا باشلىنىدۇ تەيۋەندە. بۈگۈن ئەتە دېگەن سايلامدىن بۇرۇن، يەنىلا سايلامدىن بۇرۇن ئۇرۇشنى تەن ئېلىشنىڭ يېتەكچى ئىدىيىسىدۇر. قانداق چۈشەندىڭىز، ۋەتەندىشىم؟ خاتا تەرجىمە قىلىۋالمىغانلار بولسام مانا. يەنىلا سايلامدىن بۇرۇن ئۇرۇشنى تەن ئېلىشنىڭ يېتەكچى ئىدىيىسىدۇر. مۇشۇنداق گەپكەن. بۈگۈن ئەمدى گەۋدىلىك ئىككى نەرسە توغرىسىدا سۆزلەندۇق. بىرما، روسىيە فېدېراتسىيىسىنىڭ ھەربىي ياردىمى ھۆكۈمەتكە، جۇڭگو كومپارتىيىسىنىڭ ھەربىي ياردىمى يەرلىك قوشۇنلارغا، گوگەن قوشۇنلىرىغا. بۇ بىر كەتتى. ئىككىنچى مەسىلە، گومىنداڭنىڭ مۇئاۋىن رەئىسى شالىيەن بېيجىڭنى زىيارەت قىلدى، جۇڭگونى زىيارەت قىلدى، بۇ كەتتى. ھازىر ئۈچىنچى مەسىلە، فىلىپپىن، جۇڭگو ئوتتۇرىسىدا كەسكىن توقۇنۇش، بۇنىڭغا ھىندىستاننىڭ يېتىپ كېلىشى. مۇشۇنداق پەيتتە تۈزۈلگەن ئەھدىنامە ۋە شەرتنامە بويىچە ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ شەرتنامىدا ۋەدە بەرگىنى بويىچە توقۇنۇش يۈز بەرسە ئارىلىشىپ قالامدۇ؟ جۇڭگو، فىلىپپىن ئوتتۇرىسىدا سپراتىل ئاراللىرىدا توقۇنۇش يۈز بەرسە، بۇنىڭغا ئامېرىكا ئارىلىشىپ قالامدۇ؟ بۇ مانا مۇشۇنداق ۋەزىيەتنىڭ جىددىيلىكىدىن ئېيتقاندا، مانا مۇشۇ دەرىجىدە، ۋەتەندىشىم.